Bassirou Diagne di suñu mbokkum taalibe di ndaw wax dëgg yàlla di góorgóorlu ci suñu maam di tedd ci maam Cheikh Ibrahima Fall ñu jàppe ko nag koo xamante ni daanaka mën nañ ni kenn nga ci ñun daal moo tax ñu déplacé wu jóge fu sori muy ngaabu ñëw fii biñ fi ñëwee nag wax dëgg yàlla jotaay bi boobaak léegi mel na ni liñ fi dund lépp borom bi rekk la ci anam yépp nag ndax déggaguñ gisaguñ fi benn loo xamante ne doon na lu ñuy xebet ba nga xamante ni tax na duñu mën a teew ci jotaay bii ñu di leen ñaanal tey sàkku ngeen ñaanal ñu bu baax a baax suñ boroom defal leen tawféex ba kenn ku ci ne lii set bëgg saa boroom defal la ko barke maam Cheikh Ibrahima Fall di jéggalu nag dañuy ndaw loo xamante ni daanaka dañuy xaw a nëbbatu tuuti rek am na ci loo xamante ni bëgguñ cee tàbbeegul ndax koo xam ni da ngay root moom day laaj nga góorgóorlu incha allah naa di jéggalu day mel ne wax ji moom du sax lu ñuy manee ndax koo xamante ni dangaa toll ci wut tey pareegoo moom day laaj nga nëbbatu ci lu bari waaye am na ci loo xamante ne moom boo jàkkaarloo mbokki taalibe yu mel ni ñi mënuloo koo njàkk a wax waaye daal lu ci mën a xewit moom li ma gis ci jotaay bi moom ak cant dong la akuk yokkute waaw xanaa di ñaan dong lañ ci man waaw ñaan daal lañ leen defal suñ borom mi nga xamante ni moo am ndimbal yàlla na leen dimbali ci barke Serigne Touba Mbacke waaw di jégguluwaat bu baax a baax ci kàddu yi nag di jéggulu bu baax a baax wax dëgg yàlla di ziyaar suñu mbokk jàngkati xasida yi Serigne Jili Dramé ak Serigne Ndiassi Diouf ak mboolem koo xamante ni gis nañ la ci jotaay bi ñoom ñëpp ñu ngi leen di ziyaar bu baax a baax te di leen jox seen wàccuwaay wala leen sunu borom jox barke Serigne bi ñoom ñëpp ñu ngi leen di bége bu baax a baax di jégalu bu baax nag. jaaraama maam Cheikh Ibrahima Fall Lamp Babul Mouridina jaaraama maam Cheikh Ibrahima Fall Lamp Babul Mouridina jaajëfati borom Mbodiène jaajëfati borom Mbodiène jaajëfati borom Mbodiène jërëjëfe borom Mbodiène jërëjëfe borom Mbodiène jërëjëfati borom Mbodiène. asalaamaaleykum mbokki jullit yi mbokki taalibe yi ñu ngi leen di jaar góor ak jigéen mag ak ndaw ñoo ngi balu ñëpp ak tey baal ñëpp ak ngir jëmi Sëñ Tuubaa mbaaxuk maam Cheikh Ibrahima Fall Lamp Babul Mouridina kàddu yi nag mi ngi jóge ci sunu jëwrin di Cheikh Babacar Mbodj mi toog tey ci jataay bi kàddu yooyu mi ngi ci tàmbalee sëriñ bi sant jenn ngir jëmi Sëñ Tuubaa ak maam Cheikh Ibrahima Fall Lamp Babul Mouridina sëriñ bi nee na mu ngi lay nuyu bu baax di la jox sa wàccuwaay tey ñaan ci darajay Sëñ Tuubaa mbaaxuk maam Cheikh Ibrahima Fall li nga naan ci liggéeyal sa maam nga àggale lépp jenn barki Cheikh Ibrahima Fall ndax nee nañ kat li gën a am solo ci murit yow tàbbi na ci sa jëm mooy gis ab murit mu toog nga am yëg-yëg ne kii ab murit la te yow ku la gis xam ne murit nga loolu moom li sëñ bi wax sànq da cee am solo ndax ñun danoo yaakaarul kenn ku dul Cheikh Ababacar Mbodj kon su toogee suñu wax loo dañuy sañ a wax waaye waat naa ko ci jëmmi Cheikh Ibrahima Fall duñ wax luñ yëgut suñu jëmm yi yow ku la gis xam ne murit nga day am lu mu yëg ci boppam pomi nag bari na ci réew mi trop nit ñi ñu ngi fa rek di caaxaan ne ci lu dëppawut ak daray ndigalal Sëriñ Tuubaa te buñ waxee ñu ne Sëriñ Tuubaa kooku naxoo kenn sa bopp ngay nax waaye yow jenn ku la gis xam ne yow li ngay wax wér na
loolu da nga koy yëg bu baax kon ñoo ngi ñaan ci sa darajay maam loo nam ci liggéeyal sëriñ bi rek sa borom dimbale la jenn ba nga defee ko ni nga ko bëggee barkeb Cheikh Ibrahima Fall. waaw léegi buñ ci jógee kàddu yi sëriñ bi moom si cant lay tàmbalee rek moo di bés bi ñu xam ne bu amee tey jii ban koy sant seen jëmm yi ñoo tax muy Cheikh Ababacar Mbodj kon Mbodj yéen ñoo ngi ñaan nag daraja yi Cheikh Ababacar jëmmi sëñ Matar doole Cheikh Abdou Sakour seenu dund lu ngeen dund doyut yéen ndax li gën a am solo yéen tàbbi na seen jëmm seen maam taxaw ci biir kër Cheikh Ibrahima Fall def fi lu rëy loo xamante nii ku ko gis xam ne lii Cheikh Ibrahima ko waral bàgge Cheikh Ibrahima Fall ndax yàlla te wanewu leen ci tiitarewu leen ko doxewu leen ko lu ak taalibe te ñun yëg nañ loolu xam nañ ko kon li ngeen di sàkku ci yoon wi loolu Cheikh Ibrahima da koy def moo di ab murit bu joxee boppam àddina ak àllaaxira loo ma digal ma def loo ma tere ma bàyyi yaakaar naa ne ci kër Cheikh Ibrahima Fall am ngeen ci ndam kon Mbodj fu ñu leen di tuddee ku bëgg a jariñu war naa mën a teewlu yaakaar naa buñ wootee bésub xasida tuddee ko sëñ bii sant jenn te saa borom wax nañ ne xasida yi Sëñ Tuubaa yi bu lëjee suñ ko lijjanti woo Mbodjeen du lijjanti ko kon jenn ndeysaan danoo boole lu bokk ñun nag amuñu bëgg ñun Cheikh Rafa rek la ñuy bëggee ñun boo waxee ci jataay mbaa nga tuddul dara te tuddoo Cheikh Ibrahima Fall dan lay mere الذي أعطيت أخلامي وسمن بأخير كلامي سيدنا وصحبه والآل والمال ومن خلافي خلاد مسيرا يا من الأرض بصيرا يا ربنا صل صلاة إلى سلام ورداك ساحرا على الذي أعطيت قرطاسي يقد من دمة إلى أوتاسي سيدنا محمد والآل وصحبه في العال والمآل ومن خراتي سيل الخف الخرد يا من كفاني العتاق والمرد يا ربنا صل صلاة باقية مع سلام في المراضي باقية هذا الذي خدمته قد رجت من عيوبي ما فخرجت سيدنا محمد والآل وصحبه في العال والمآل وكله من خدمه سرورا يا واهب العقل البرورا يا ربنا صل صلاة مسقيا كل اتقاء مع سلام مرديا على الذي أرديت سنينا مجاهدا معتربا سنينا سيدنا محمد والآل وصحبه في الآل والمآل وكل من خدمي ما سرها يا من كفاني ما وسع واعترها واعصم بوجهك الكريم حمري من المكارم واسع أمري وجه فؤادي قسينة الهدوء وجه النبي لمعدل البدر يدي ونانني بإهل البدر كرام أخجل كل به وبان لي في البر بعد البر سلام ذي العرض العظيم البر على نبي رسوله في البر زيد لي ربي ويغني خيري بحبه أهل البدر سبحان ربك رب العزة يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم محمد ما توجه الأداء الباقي ذو الأراضين ذبح واتباع فت بمدح مصطفى محمد خير الرداء مع فضل زمد محمد ممجد مؤمل
مفضل مكمل مدمل محمد أفضل خلق الله مطيع هو مطيع الله دوا قلوب المتقين الباغي بخير أهل الأرض واتباعه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما بسم الله الرحمن الرحيم يقول عبد الله وهو أحمد قديم من سماته محمد بسم الله وهو الرحمن وهو رحيم خادر الأمان الحمد لله على الكتاب مع تبيغ مطلب الكتاب سيدنا محمد خير وراء من قاد لي خلوته وصورا ثم صلاة الله وسلامه على الذي من الأقلام سيدنا سبيحنا المقدم عند الذي تكون لدي خدمي محمد وسيلتي وجنتي غني الأقاد والأذى وجلتي وآله وصحبه أبراري في الآل والموالي بتكليل قادة وقدر خدمة الزقار قين النبي في عاقة ما تبر نويت من داقم خدمة الزقار وقد بيغي كويت وعادل عدل من رب البرايا خدمة لما بيجيه كباني صدمة أحمده على خروج من درد وكل سوء وخناء وخرج أذكره سكري جور سيدا بزيد ولا يجور نحو الكيدا حمدا ذكرا لا ضمع فرورا رب الوراء وضعتها الخرورا فقلت النادم الذي مقدما مصليا به على من قدما مرتجا كوني قديما أدنى والأبوة بالمقال أدنى مرتبطا من مالك أن ينفع بها الذي يريد أن تقوى حاجة على غضه متبادل عليه بالسلام يتبع نظما مباركا يقي غضابا كما الذي كابدني أذابا جوزة عابدة لله مع الكتاب ورسول الله ثم يدها جانبا المراهب في عادل كهدي الراهب سبحان ربك رب العزة يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين في سليمان قني كيد اللقين وكيد قيدقي وكل يا مقيم ربنا عائجة سبل الأمل في العلم والأدب بربي والقمل بربنا عائزة هني ما يدرني في الأرضين والسماء بربنا حفظة البين أقل وبين ما يجلس والملكات بمنا زين بزين ما دخل مني وما بكر وجعلني وزن بمالكي وسمي وأبي عني وأدر ومجد سجبي جبريل فجب سؤالي وبلغني فبلغ الرجال بجه منك إلى قبل نقما ونفع عند تقدير كرمك جهد ربي نقدر قنا وتقفني أوالي مقوم سيعد لي كل يجب دون عيادي وكتبا غدي وجعلت وذل من يدخل تعالى الدار وقلبي وليجد ولنسي دعاني لنبيه الأمر والوالي في سنة بالحماية عن جملة أهواء والعناية بالنجاة سؤالي وعذاب وذاكرة موت رب العذاب ببذارة وبسرور عند المماتنا وفي النزول وصلي وسلم على النبي وآله مع تقابل الجميع واغفر لي وإلي واغفر لجميع أهلي وجملة الزقايا ذوي اغفر لكل ذي تلق بيا وحقق سعادتي يا ربي وتخفنا وقونا وكلنا وكلنا القدنا القدام ربنا وسلم على النبي وسلم وقدمي عاجة كل مسلم سبحان ربك رب العزة يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين يا رب العالمين رافقني لله جند الله وقل مجاهدة كل الله أكرمني الله بأهل البدر في البر والبحر ويرمي جدي لخير يسوه الله أقدار لا إله إلا الله إلي بعد الجزاء كله وعن حقه رسول الله رسول الله من إله كوني قديمه عبد الله رام رسول الله أكتب ما على الشيطان جيسد إذا كتبت أو قرأت لا يا جذب لي مختار لي مولاي شيخ إبراهيم يا تخلو تبي الجنة يا نخمن الدوم جار فرخان إنا لله وإنا إليه nañ ko saxoo tawaajul alayhi mooy maam Cheikh Ibrahima Fall laqul baabul muridina sangum bindee fi janna daaru janna Cheikh Ibrahima dundam bu sell gi mu jaar yoon yàlla laay mu taseere
ndax lu fay lu yi la ci yàlla man xaadim maa ko jaxle nan delluwaat ci yàlla dooli bëri fii ami batarin ba jàpp alfadin te jéem a góorgóorlu te soppi alfadin la fal ko yor ba yàlla jàngal la yeewi la boppam boo fa jógee foo dem ñu naw sa xam-xam ila yaqaala lëf maa lam yakun wala yakunu abadan li mumkin lii moo ko wax sa xësi rek jaawar billahi ku ko wet do say barakatu rabbu sama wal ardi rabbana fi lakka daraftu jërëjëf wa merci wa jaajëf sukran li xaaliqina bi seexina baaxi dawkaani wa sajadi merci xaaliqina li seexina baaxi dawkaani wa sajadi marnosi tabarnosi saasannosi tabasajosi bitimirin المرتدى الأفضل المتقل يا من بجيه فرق باقي برق على كرم المكتب بالمنين سألت ربي خالق الكونين على كرم المكتب بالمنين بحرمة ربيع ذي الخيرين وحرمة الإثنين ذي البشرين له ختام موهنا بالعون وبرجوع عاجلا ذا كونه اكتب سلاميك لخير الكون بالآل والذهب وقرب بوني هيجد بما يدهده الغمين عني والعارين والهمين سلدنا بي من العارين وهب لي الأمان بالدارين هيد من المقدار أهل المين فاكتب له عني هب لي مين اكتب لمن بعث بالأمنين أسيد المولود بالإذنين محمد يا خالق الكونين أكاد لاتك مع المنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم صفر صفيت يا ملك الهدوء يا جاري عمري به للغيب النافع جاري فرحت قلبي حسكرا ومهمدة ممن له جد بالجيان ودار أدير عنك دلال لا يخالطه سقط بكل يدي تعملك دار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم محمد مدحت من ربي كباني ربا بجاه العظيم نعم ربا حب رسول الله كل ربا صلى عليه الله نعم ربا مر مهدي في البرايا تبا بجاه من في القلب فيدا ثبا مدحته مدحا كفى جلبا والدمع والفيد أنار قلبا دواء لي من الذي خلق ما فتلي على من ليأتى حبا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم محمد ما وجه الهدى الباقي ذو الأراضين السبع والطباق كنت بمده المصطفى محمد خير مع فضل الصمد محمد ممجد مؤمل مفضل مجمل مكمل محمد أفضل خلق الله
مدعه ومدع الله داوى قلوب المتقين الباقي بخير أهل الأرض والاتباق سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم محمد مده نبي المنتقى قراني فذرت بثر جملة الأقران هويت ما هواه ذامقونا وجاءني خون المرافقون مدحته وخاد للأهلين القائد العر المعجلين محمد مكرم ذو حرمة مكرم داوعت حب من قل قرين فجرت محفوظا مع الجيران سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وأما ما ينفع الناس فينقض في الأرض وهو للوهاب في الثلاثة ما يخرج الحبة والثلاثة الحمد لله الذي أغاثى وراد للأجل والبغاثة مذليا مذلما إهدادا على الذي أهدني إهدادا من أذنب ثيابا أتاتا به ولي يوجه الأذادا إلي خير من خوف إهدادا خادم من بادرة بغادا ممدو غزال للبطاطا وجملة الهداد والنطاطا أحمد من ألبتني أنجادا ولي يرود من ولا نجادا يذوق للعطاء والإهدادا حتى قديما دائما مكادا نفى الذي كابدني وبادا عني ومات في رئيس أبادا فتح فانتعودوا حقادا على التنطر معا أهادا عني نفاهما مغاتقادا عني كما أهبل إهدادا إن داو عني أثبل لقادا وللغداء وجل هذا بلاد من قتلته تفلاتا والكل في قجائل الأثلاتا نواهم الحطل معا إهباتا عني خيار ثلية هباتا أقول حين كان لي خياتا وترت في قلوبهم خياتا سلمتني غيرتني دباتا أفهم لي الأوبة والهباتا كنت بما يقيني الإهدادا من قهدا ينور الأدادا يقيني الهدار والإرادة بكم حكيم الهدور إرادة مد حياتي به لباتا في وطني بطالها إنباتا كل به والدادن المقاتا به وجه لي به إقاتا فبالمقوذ وقن البتاتا ورر لي وأولي البلاتا خذوا بالأرمغاء وطولاتا بدر الرباقا ثلاثا يفوق لي مراد لي دعاتا من بعد ما بارت آتا إجابة تدعته دعاتا ولي ترود كل جاء من عاتا ليرود موتا هتاتا رضا بخي يلاقه بذاتا أكرمني وكان لي وغاتا وراد للأجدل والفغاتا راد الخدا وأتبل أدغاتا فقلت ذاكرا وخات أغاتا كيف قرأت عنك في ثلاثة فرده السخن والدلاتا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين هذا الكمال فاخر رجالا هذا المجال بالاحتمال نال جلالا نال جمالا بمن تعالى بالسماء أكرم بعالي هامهيالي راي رجال حب النداء نعم الحبيب نعم الكريم نعم المقيم
بالرؤداء كافي الغرور ماهي الغرور مت البرور بلا نتاي باني الديور مع القيور باغي الثرور للجلفاء لهم دلاه بعد نجاه عند تباه وفي المداي تلابه دائما تجد تاتيه بتمعتها عليه تلا رب النجلا فباق كلا في الأتقياء عليه سلم والأمر فقم